مولا امام حسین علیہ السلام دے ٹائم کوں مد نظر رکھو۔ ہݨ جناب دے سامݨے ذاکر اہل بیت سید واصف حسین شاہ صاحب اے خطاب فرمیسن۔ انہاں دے بعد سید قبلہ نزاکت عباس شاہ صاحب جام او خطاب فرمیسن۔ انہاں دے بعد ساݙے مہمان ذاکر حسن عباس او خطاب فرمیسن۔ ٻنہاں ذاکراں جنہاں پڑھݨے، خان نصرت عباس خان چانڈیہ، سیدزادہ سید نزاکت عباس شاہ صاحب بکھر، ذاکر سید عون صابر بیال، ذاکر سید عدنان صابر بیال، حاجی نجم الحسن شاہ صاحب، تے انہاں توں بعد نوحہ خوانی تھیوݨی ہے۔ پارٹی چکوال آلاں دی ہے، حیدری گروپ نوحہ خوانی کریسن۔ مومنین کوں اپیل ہے، مطمئن تھی کے ٻہہ کے مجلس پاک سݨو، اور ذاکرین کوں اہتمام کرینداں میں ݙسینداں بھئی چند منٹ دی حاضری ݙیوو تے مہربانی کر کے بآواز بلند تر صلوات۔ صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، سارے بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات وعلی حسین الغریب المظلوم۔ بی بی آہدی ہے، ماحول بدلدا رہندا ہے۔ کیڑھے ٹائم دا ویݨ شروع کیتے؟ جݙاں سرکار مسلم جوڑی نوں نال لا کے کوفہ دے پاسے ٹرݨ لڳن، میرے علماں آلے، مولا دی بھیݨ سامݨے ول آئی ہے، سر توں چادر ڈھل ڳئی ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، ماحول بدلدا رہندا ہے تے قانون ہے جڳ دنیا دا، مینوں عید تے پتر، ایہا تاں رووݨ آلی ڳالھ ہے، ملاویں جلدی نہ لاویں دیر زیادہ۔ تے ہویا کیا؟ رنی ہے میری سیݨ، رو کے آہدی ہے، اڄ دماݨ توں پہلے میں خواب ݙٹھا ہے، ہا منظر مݨ دریا دا ہک گس ڳیا ہے۔ بسم اللہ، ݙوجھا منہ اپݨے تے ٻیٹھا لیندا ہے خون بھرا دا۔ او جوانو، دریا دا کنارہ ہے، شہزادیاں دیاں زلفاں ظالم دے ہتھ ہن۔ تماچا مار کے آہدا ہے، جلدی کرو، چولے لہاؤ۔ اللہ گواہ، چولے اوہے آئن جیڑھے اجڑی ماء پوا کے ٹورے آئن۔ جݙاں وݙے دے سر تے آندا ہے، چھوٹا سامݨے ول آندا ہے، آہدا ہے، ظالما، وݙے بھرا پیو دی جا تے ہوندن۔ جݙاں چھوٹے دے سر تے آندا ہے، وݙا سامݨے ول آندا ہے، آہدا ہے، ظالما، چھوٹے بھرا پتراں دی جا تے ہوندن۔ شرما کے نہیں، ایہو ویݨ پڑھ کے میں منبر پیا چھڑیناں۔ او جوانو، ہݨ وݙے دے سر تے آیا ہے، تماچا مارس، آہدا، جلدی کر، چولا لہا۔ وݙا سید تاں چولا لہاوݨ لڳ ڳیا ہے۔ چھوٹے دی حالت کیڑھی ہے؟ کہیں ویلے بھرا دو ݙیہدا ہے، کہیں ویلے قاتل دو ݙیہدا ہے۔ وݙا سید آہدا ہے، روندا ویندیں، مینوں ݙسیندا کجھ نہیں۔ ایویں آیا ہے جیویں جیں تسا پاݨی دو آندا ہے، بھرا دے ڳل اچ ٻاہواں پاتیاں، رو رو کے کھڑا آہدا ہے، آ یاد ڳیئم او جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی اے۔ آہدا ہے نس ہنج رکدی میرے والاں تے وو، جݙاں کنگھیاں ݙیندی رہی اے۔ او کئی وار پوا کے چولا مینوں کئی وار لہیندی رہی اے۔ رو کے آہدی آئی انج بٹن کھلیندے ناں۔